السلام عليڪم محمد صديق مٺو ارباب والا موضوع نڙ بيت قصو شعور ۽ حاشيا جو پارٽ نمبر ون سراهه ڪيم الله جي جيڪو مهربان ستار آهي نهايت ٻاجهارو آهي نگهبان آهي غفار آهي سلامتي ڏيندڙ آهي عزت وارو آهي شڪور آهي امن ڏيندڙ آهي، عطا ڪندڙ آهي، مصور آهي، ڄاڻڻهار آهي، گهڻو بخشڻ، بخشيندڙ آهي، صبور آهي، ٻڌندڙ آهي، وڌائيندڙ آهي، بصير آهي، حفاظت ڪندڙ آهي، لطيف آهي، ڏيندڙ آهي، خبير آهي، لطف ڏيندڙ آهي، خبير آهي، برڪت ڪندڙ آهي، ڀلائي ڪندڙ آهي، ڪبير آهي. سگهه ڏيندڙ آهي، قدر ڪندڙ آهي، مدد ڪندڙ آهي، نور آهي، ناممڪن ڪم مٺو يا ممڪن ڪر ڪندو حڪمت وارو آهي، نرمي ڪندڙ آهي، غفور آهي. مٺاس ولايت جو رهڻ وارو، باسخن شعور، سچو ايماندار، پرخلوص محبت ۽ اخلاق جو پتلو شعور، بي مثال ان جي سوچ، عقل، دانائيء جو خزانو، شعور، غور ڪرڻ وارو هوشياري، عملن کي سڌارڻ ۽ نيڪين ڪرڻ وارو شعور، خوش طبع، نرم نهاد، سخي سخاوت ڪرڻ وارو شعور، نيڪ صالح، صابر، حليم، پرهيزگار شعور، وعدي وفائي، نوڙت، اطاعت گذار شعور، نوڙت ڪر فڪر نوڙت فڪر شڪر گذار صادق متقي شعور گفتگو گفتار شفقت ڪندڙ همت دار شعور مٺو خوش سلوڪ تدبر عالم فاضل باڪردار شعور. شعور تي گهڻو هذا من فضل ربي هيو. شعور جو قول ٻول هيو، خدائي نعمتن کي بيجا ۽ خراب طرح ڪم ۾ نه آڻيو. شعور پنهنجي خرچي تي خوش هيو. شعور سماجي ويلفيئر، ڀلائي سوشل جا ڪم ڪندو هيو. شعور ماڻهن جا ڪم ڪرڻ سان هر دلعزيز شخصيت هيو. شعور ڪچهريء جو ڪوڏيو هيو. شعور تمام گهڻو مهمان نواز پڻ هيو. شعور جي بنگلي تي هڪ شخص تاڪيد هيو. تاڪيد جيئرو جاڳندو اهڙو نمونو هيو. تاڪيد ۽ هميشه پاڻ ۾ زال مڙس هيا. هڪڙي ڌيء سادگي، هڪڙو پٽ رعب، اولاد ٻه ڌيء پٽ هيا. تمام گهڻا ستايل هئا، تمام گهڻا مايوس هيا. عام سو گهر سرفراز ڪالونيء ۾ رهڻ وارا هيا. سرفراز ڪالوني گهاٽو جهنگ هيو، جانور رهندا هيا. پراڻو قبر پراڻو قبرستان هيو، ڏينهن جو ٻوٽا ماڻهو لنگهندي به ڊڄندا هيا. ڊپ گهڻو هيو، خوف تان خوفناڪ آواز ٻڌڻ ۾ ايندا هيا. پنج ست ڄڻا همت ڪري جي ويندا هيا ته اتي ڪجهه به ڪونه ڏسندا هيا ۽ ڪجهه وقت کان پوء ماڻهن اتي جهنگ وڍي سڌا پٽ ڪري ڇڏيا. ماپون ڪري روڊ رستا ٺاهي اتي عاليشان گهر اڏي ڇڏيا. مايوسيون ئي مايوسيون، نامحروميون آهن، ناڪاميون ئي نااميديون آهن. خوشين جون ڳالهيون ڪتابن ۾ ئي لکيل آهن. اڃا تائين اهي دعائون ڪونه اگهاميون آهن. آس پاس ٻڌجي ٿو ڏسجي ته اهڙا خوش آهن. خوشين ۾ فخر پيا ڪن، نچن ٽپن پيا ڳائين. اسان جون ضرورتون حسرتون اڃا تائين ڪونه پڄيون آهن. نيڪ نيت سان نيڪ خواهشون به ڪونه پڄيون آهن. ٻڌي اڻ ٻڌي ڪريو ڇڏين ته نه آهن. سکڻا دلاسا اهڙا احساس محرومي ٿي پيا آهن. ٻار ٻچا پريشان پريشانيون ئي پيون آهن. اڀريو پيا لهن لهيو پيا اڀرن ڪئين سج ۽ چنڊ آهن. روشنيون ڪئين سهايون ڪٿي اونداهيون آهن. انديشا ۽ خدشا پر خطر، ڊپ خوف گهڻا آهن. خوشيون ڄڻ لڀن ئي ڪونه ٿيون ائين ئي آهن. گهڻيون ڳڻتيون ڄڻ بي وس بي وس آهن. وري به آس اميد ئي ڪندو سڀ ڀلايون ئي ڀلايون آهن. ملنديون خوشيون گهڻيون اهڙا ڪي سبب ٿين آهن. ناممڪن کي ممڪن ڪندو اهڙا ڪي ذريعا به آهن. آس اميدون پڄنديون اهڙيون به اهڙا به ڪي ڏينهن ٿيندا آهن. اهي ئي ڪم ٿيندا ٻڌندو ڏسندو آهي. اهڙو غيرو نه چوندو ائين آهي. واقعي اهي ئي ڪم ٿيا اٿن ائين آهي. ڇو ٿيون آهن انهن ۾ سرهايون ائين آهي. چوندا آهن جنهن کي خبر آهي سڀ معلوم آهي. سڀ خبر آهي ان کي ڇا چئجي ائين آهي. ڪندو ڪرم ڪريم مشڪل آسان ڪندو ائين آهي. آسودو سڀ سولايون ڪندو ائين آهي. اول آخر ظاهر باطن رحم رحيم رحم ڪندو ائين آهي. واسطي پنجن تنن جي تاڪيد تي ڪندو مهربانيون ائين آهي. هجر جي رات آهي دل جي دل جوئي وارو ڪونهي. فرقت جي رات آهي دل جوئي وارو ڪونهي. اڻ ڄاتل خوف آهي دل جوئي وارو ڪونهي. ڊپ خوف گهڻو آهي آسرو اميد ڏيڻ وارو ڪونهي. اڪيلائيء ۾ راتيون گذرن پيون دل جوئيء وارو ڪونهي. ڪڙڪا پون پيا گهڻا دل جوئيء وارو ڪونهي. ڪن ڌڙڪا سمجهن پيا گهڻا دل جوئيء وارو ڪونهي. ڪن ڪن ڌڙڪا سجهن پيا دل جوئيء وارو ڪونهي. ڪو دارون درد جو ٿئي دل جوئيء وارو ڪونهي. دل ۾ ٻيو پيو وتان اهڙا حال اوريو تاڪيد جي ڪير ٻڌڻ وارو ڪونهي. تندرست ڪرڻ وارو ڪير آهي؟ ترس ڪرڻ وارو ڪير آهي؟ ترس ڪرڻ وارو ڪير آهي؟ کل خوشيء ۾ گهارڻ وارو ڪير آهي؟ غريب تي رحم ڪرڻ وارو ڪير آهي؟ نااميديء جي خيالن کان بچائڻ وارو ڪير آهي؟ تازو توانو هردم ٿجي جي ڪير آهي؟ سدا لڳي پئي آ هردم اهڙو ڪير آهي؟ سدا بهارن جي ائين اهڙو ڪير آهي؟ تنهنجون اکيون به ان حال کي ڏسن پيون ڪير آهي؟ منهنجون اکيون به اهڙيون دلمن حال کي ڏسن پيون ڪير آهي؟ چوڏس نهارين پيون اميد ڏيڻ وارو ڪير آهي؟ کلي نيڻ پون ائين ٿئي ڪير آهي؟ دلمن ٺري پوي ائين ٿئي ڪير آهي؟ ٿين خوشيون حال ۾ ائين ٿئي ڪير آهي؟ مستقبل ۾ خوشيون ٿين ائين ٿئي ڪير آهي؟ دنيا کي چئجي دنيا ۾ رهڻ وارن کي چئجي ڪير آهي؟ ڪنهن کي چئجي اهڙو ڪو ڪير آهي؟ دل من جا نيڪ مطلب مقصد حاصل ٿين ڪير آهي خوش ٿيڻ خوشحال جون صرف ڪتابن ۾ ئي ڳالهيون لکيل آهي دنيا ۾ اهڙا دنيا ۾ رهڻ وارو ائين پيو گذرندو آهي واقعي ائين آهي دنيا اميد تي قائم آهي. تاڪيد تاڪيد تمام گهڻو سادو ماڻهو هيو. تاڪيد تمام گهڻو ستايل هو، ڏکايل هيو. تاڪيد هر ڪنهن ڳالهه تي اعتبار ڪندو هيو. تاڪيد جڏهن ماڻهن تاڪيد کي جڏهن ماڻهن احساس ڏياريو ائين هيو. تاڪيد سان بي واجبيون ٿيڻ جو ائين ڪيو هيو. تاڪيد جڏهن به اهڙي مسلسل حالت تي غور ڪيو هيو تاڪيد جڏهن کان بدحاليء تي غور ڪيو هيو، تاڪيد جڏهن کان احساس محروميء جو شڪار ٿي ويو هو، تاڪيد پوء نااميدگيء جون ڳالهيون ڪرڻ لڳو هيو، تاڪيد سٺي حالت خوشحال خوشحال خوشحالي ٿيڻ لاء پيو سوچيندو رهيو. سوچيندو هيو. تون ڪر حال ۾ ٻاجهارا ٻاجهه، حال جي بي حال به تنهنجي چارا ٻاجهارا ٻاجهه، جهوري لڳي پئي آهي ڪر ٻاجهارا ٻاجهه، پنهنجي حفظ امان ۾ رک ڪر ٻاجهارا ٻاجهه، ڏک ڏولاوا لاهه ڪر ٻاجهارا ٻاجهه، ستر ڪر ستار سهج ڪر ٻاجهارا ٻاجهه، ڀورائيء ۾ ڀال ڪئي ڪر ٻاجهارا ٻاجهه، خوشحال ڪر ٻاجهارا ٻاجهه، تنگدستي دور ڪر ڪشادگي ڪر ٻاجهارا ٻاجهه، دل گهريا مطلب پڄائي من سدا مقصد ڪر ٻاجهارا ٻاجهه. شعور سرفراز ڪالونيء جون ڳالهيون ٻڌيون هيون. شعور ڀوائتيون ڳالهيون ٻڌيون هيون. شعور خوفناڪ ڳالهيون ٻڌيون هيون. سرفراز ڪالونيء جون عجيب ڳالهيون ٻڌيون هيون. سرفراز ڪالونيء جون پراسرار ڳالهيون ٻڌيون هيون. شعور سير سياز لا تياريون ڪيون هيون. شعور پارزا گڏ ڌوم کي کنيو تياريون ڪيون هيون. لينڊ ڪروزر گاڏيء ۾ سوار ٿي هليا تياريون ڪيون هيون. گهمندي گهمندي اچي سرفراز ڪالونيء نڪتا ائين هيون. جهوپڙيون ڪجهه اوڏانهن وڃڻ جو ارادو ڪيائون. جهوپڙيء طرف هڪ ڪراڙاوٽ ماڻهو ڏٺائين. سلام دعا ڪري ان کان احوال پڇيائين. ان ماڻهوء چيو، ڪهڙا دل جا درد سڻائين. تاڪيد نالو اٺ ۾ پيو ڇا ڇا ٻڌان ٻيو ڇا ڇا ٻڌائين. شعور چيو، منهنجو نالو شعور آهي، تون خوش آهين؟ شعور منهنجو نالو آهي، تون خوش ويٺو آهين، ڪجهه ٻڌائين. خوش جو جهڙو خوشين جو جهڙو نالو ئي ڪونهي، ڇا ٻيو سڻائين؟ چوڻ بنا هلي به ڪونه ٿي ڪجهه، ڇا ٻيو سڻائين؟ شعور چيو، ٻار روئندو آهي ته ماء به کير پياريندي آهي، احوال ٻڌائين. ڇا گذري ويو، ڇا گذري پيو، ڪيئن ٻڌائين؟ شعور چيو، حال احوال اورڻ سان احساس اچي ٿو، ڪجهه ڏک گهٽ ٿين ٿا، هڪ ٻين جو احساس ٿئي ٿو، ونڊجن ٿا ڏک، ڪجهه آس اميد ٿئي ٿي، ائين ٿئي ٿو ته ٿيندا سک به آهن جي اڃا تائين، ائين ٿئي ٿو آس اميد زنده رهڻ جي ٿئي ٿي، ائين ٿئي ٿو اڃا لهي اڀري پيو اڀياس ٿئي پيو، ائين ٿئي ٿو اهڙي حسرت خواهش ڄڻ جي پئجي ٿو، ائين ٿئي ٿو. ڏک وسريو وڃن، آئيندي جو اونو ٿئي ٿو، ائين ٿئي ٿو، انهيء سوچڻ سان همت ٿئي ٿي، ائين ٿئي ٿو، ٿيو پئجي جوان مرد ڏک پٺيان ورائي، ائين ٿئي ٿو. سکن لاء خوش خوشحال ٿيڻ لا قوت، ائين ٿئي ٿو، همٿي بندو مدد خدا، ائين آهي، ائين ٿئي ٿو، سڀني کي ڏئي ٿو قياس ٿئي ٿو ائين ٿئي ٿو ٿيو پون سڀ سرهايون ائين ٿئي ٿو ستايون سڻايون سڀ ٿين ٿيون خوش ٿجي ٿو ائين ٿئي ٿو دنيا ۾ ئي سڀ دنياداريء وارا ڪم ٿين ٿا ائين ٿئي ٿو دل من جون آسون اميدون پڄن ٿيون ائين ٿئي ٿو هر شيء جي مقرر حد ٿيندي آهي ائين ٿئي ٿو ڏک سک جي به مقرر حد ٿيندي آهي ائين ٿئي ٿو هاڻ تنهنجا تاڪيد ڏکن جا ڏينهن ختم، سکن جا ڏينهن شروع ٿيڻ وارا آهن، ائين ٿئي ٿو. تاڪيد چيو، سکين ڏينهن ۾ سڀ ڪو گڏ آهي، ائين آهي. ڏکين ڏينهن ۾ ڏي ڪونه ٿو ڪير سڏ آهي، ائين آهي. سکين ڏينهن ۾ پنهنجا ته پنهنجا، يار دوست پنهنجا آهن، ائين آهي. ڏکن ڏينهن ۾ گس ئي مٽايو وڃن آهي، ائين آهي. ڪڏهن ڪٿي ملندا چوندا آهن ڪم گهڻا آهن ائين آهي ائين لوائي هليا ويندا ائين آهي ائين آهي سمجهندا متان روپيا پئسا نه گهري پنهنجا گڏ ائين آهي پنهنجا گڏ آهي ائين آهي ڳالهه ڳالهائيندا به اوترو چوندا تڪڙا آهيون ائين آهي ڪم گهڻا آهن ائين چئي هليا ويندا اسان کي به ڪم آهن ائين آهي پنهنجا گڏ غمگين ڪڏهن خوش ڪڏهن اداس ائين آهي. شعور چيو، ثواب گهڻو نيڪيء جي ڪم ڪرڻ ۾ آهي، ثواب گهڻو ڀلائيء جي ڪم ڪرڻ ۾ آهي، ثواب گهڻو ادب احترام ننڍن سان وڏن جو ادب احترام ننڍن سان پيار ڪرڻ ۾ آهي، ثواب گهڻو گفتگو نرميء سان ڪرڻ ۾ آهي، ثواب گهڻو ڇوهه نه ڇنڊجن ڪنهن تي ڪرڻ ۾ آهي، ثواب گهڻو اجائي ڪاوڙ نه ڪجي ڪرڻ ڪاوڙ نه ڪرڻ ڪرڻ ۾ آهي، ڪاوڙ نه ڪرڻ ۾ آهي، ثواب گهڻو تنقيد برائي تعميل ڪرڻ ۾ آهي، ثواب گهڻو معاف ڪرڻ درگذر ڪرڻ ۾ آهي، ثواب گهڻو هڪ ٻين سان پيار محبت ڪرڻ ۾ آهي، ثواب گهڻو مصافحو ڪرڻ دعا سلام ڪرڻ ۾ آهي. شعور چيو، تاڪيد کي سومهاڻي نماز پڙهڻ کان پوء پڙهه، هڪ سئو ڀيرا روزاني اسم مبارڪ تون پڙهه، الله الوهاب الرزاق السلام الرحمان الرحيم پڙهه، الغني المزمل القادر اللطيف العلي الڪريم پڙهه، تنهنجا سڀ مشڪل آسان ٿي ويندا تون پڙهه، جيڪي اڄ تڪليفون آهن لهي ويندا تون پڙهه، تون خوش خوشحال ٿيندين، خوشحالي تون پڙهه. ان هڪ گلاس توکي ڏيان تون ان ۾ پاڻي پائي پڙهه. ان گلاس ۾ پاڻي پائيندين ته اهو گلاس ٻرندو پڙهه. ان گلاس ۾ روشني ٿيندي. پڙهي پاڻي پياري شوڪاري ان ۾ تون پڙهه. 40 راتيون پاڻيء تي پڙهي اهو پاڻي تون ئي پيء، فائدو ٿيندو. گلاس مان پاڻي ختم ٿيندو، گلاس مان اها روشني ختم ٿيندي، ائين ٿيندو. تنهنجي سکن جي اچڻ جا ڏينهن شروع ٿيندا، ائين ٿيندو. تنهنجا ڀاڳ کلي ويندا، ائين ٿيندو. ڏک ڏولاوا لهي ويندا، ائين ٿيندو. تون معزز شخصيت ٿيندين، ائين ٿيندو. تنهنجا ٻار ٻچا سڀ خوش خوشحال ٿيندا، ائين ٿيندو. حال مستقبل ۽ تنهنجو سنوارجي ويندو، ائين ٿيندو. آئون مٺاس ولايت ۾ رهان ٿو، ائين ٿيندو. تون مون کي اهو اهڙو سربستو احوال اچي ٻڌائيندين، ائين ٿيندو.